بسم الله، الحمد لله، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم. مرة لباد واند سلامينا. السلام عليكم ورحمة الله وبركاته. برمامشكين وحويا وبرمامشكي لحاد برمامشي سلسلة انو كجهد ليني يعني دعدوينك قرآنكو كهد لي قاركود انكو اسكدينا انو كبرانو عشرة إنه كبرنا ما أنت هدي الله إلى هذا البرنامج كينن وحنقول إيجينا جزء كشان هذا القرآن كا سورة دلالة سورة النساء آية بقول يشان يصدنات إلهي سبحانه وتعالى وحري يا أيها الذين آمنوا كونوا قوامين بالقسط شهداء لله ولو على أنفسكم أو الوالدين والأقربين إيكم غنيا أو فقيرا فالله أولى بهما فلا تتبعوا الهوى أن تعدلوا وإن تلووا أو تعرضوا فإن الله كان بما تعملون خبيرا. وآيات بقول شن يصدنات سورة أو سورة النساء وأنا تشوسك شن هذا القرآن آيات النوح كهذا ليس إن شاء الله سيدوكتين ولا على يالو سين كهذا اللي برمامش كي كان كوري مجتمع النبي عليه الصلاة والسلام اللي قصوا صاره وحا مجتمع استلمية waxa ku imin jirtay gabayadooda qaar ee oran jireen qofkii aan eelkiisa ilaashan waa laga burburiyaa eelka qofkii aan waxba dulmina waa in la dulmiyo waxay hadalada carabtay ka mid ahayd qofkii he eelkiisa aan ilaashanay xabad aan la dul istaagin waa in laga burburiyaa qofkii aan waxba dulminina waa in la dulmiyaa waxay mujtamac aan cadaaladda aqoonin waxay mujtamac qofku aanu qofka kale u naxaynin maxkamad aanay jirin qofku qorigaasoon la isku eryanayn diinteenu markay timid waxay soo ummadaha bini'aadmiga u keentay waxaaba aanay horeba u maqli jirin aayadan waxay noo sheegaysaa dadka bini'aadmiga oo dhan waxay leedahay war ummadii aan cadaaladda aqoonay carabay waxaad noqotaan kunu qawaamiina bilqist waxaad noqotaan dad u taagan cadaaladda haddaa bal adigu eeg ummadda muslimka waxa inay noqotaa si aayadu sheegayso ummad cadaaladda u taagan mujtamacii markaa nabiga laga soo saaray calayhi salaatu wasalaam si dhammaantiin ogtiin waana idiin sheegayde mujtamac cadaaladda taagan mahan mujtamac istulmiyaha islaamku markaa wuxuu keenay waxaan dadku hore u aqoon cadaaladdu inaanay noqon mid maxkamad laga sugo cadaaladdu ay noqoto wax ummaddoo dhan ay u taagantay saa darteed markaad akhridaan دعوين كدين تين تاريخ ذا يعني وضياب يسوي حياة أن مسكح هذا الجيل كرين أياد أركس أمرر كقاركود وحن آخري محل إلى هذا قد يذهب قاركود أن آخري وحن بدو جان كرت واحد تتك صوص صاري وحويا وأمت كتاب كقرآن كاكو دقته سوق هذا إمام كأبو يوسف لير هذا إمام كأبو حنيفة أرديجي سهانشري وحلا قصة وريا إن ما أنت قاركود دون إن يسكع السيلو ودون نسكع السلو إن يعني بحان ترى قادي نمد نسكع السلو دوني مركب مركو يمد يقول هالليجا قاعدة شقدا واحد اثنين قاد له وكسوين تي قادي نمد يس واحد لقمات سيدني صوت ربطين تسوع السشوا ما حد ولا قالت بان كل دعين الله شيء دور أنت أنا عدالة معك أن قادي جها قالت بان سمي قالت كان وحن سمي محل هذا أيو كورها بقالت كسمي بل يلا دقي استقالت كسمي وحل معلم معلومها كم ذا aya maxkamadayda waxa yimid amirkii muslimiinta iyo waxa yimid nin ahlul kitaaba nin aan muslim ahayn si aan qadiyad ugu garsooro markay isula ka yimaadeen wuxuu yiri waxay noqotay qadiyadii markan eegay xaqi waxa yeeshay amirkii mu'miniinta ninkii muslimka ahaa muslimiinta madaxda u ahaa ayaa wuxuu yeeshay qadiyadii xaq u yeeshay deedna ninkii kalaa laga yeeshay marka wuxuu yiri waxaan gooyey oon xukmiyey qadiyadii u xukmiyey ninkii aan muslimka ahayn sababtan waana qaladka quraan taariikhdeeda galay buu yidhi waxaan ugu xukmiyey buu yidhi si aan loogu malaynin daalama ninkan uu yahay ninkii amiirkii mu'miniinta aniguna aan qaadigiisi yahay inaanay dadku u malaynin inaan sidaa ugu hiiliyey oo markaan muslaamka ka qaado tuhum la saarayo saasaan u sameeyey maanta wadaagtay xaalku siduu yahay
صادم الله ينسى عدالة نوعاس إمام ابن حنيف أبو حنيفة وإمامك وإسق ومذهب كيس وشيخ قاكل هايستي وحل سوريا مالين بنين بأو يمد وقسوا حكويلي أبو حنيفة لعقت أنقاطه لعقت أنقاطه يقوم في الله بركة مالها وقسوا حكويلي أبو حنيفة وحد يشاء إمام شافعي إمام كلنا والله شيء قال لكن أن قاضنا يعني السيدات كقار سوريا لكن حويلي وحدو تكتابويلي نكي لعكتا يعني كدو شقي سو واحد كتر هذا أفر درهم بان قاتا صوم أفر دولار دي أفر دولار بان ران أفر دولار وكلا وحدو واحد كتر صدح دولار السي وسيقول الشيخ أفر تبان يقول في اللينة سيبي صدح يقول في اللينة سيبي كتر سيدا السماء نكي نيم كيبو تغي وكسور نقضي وحدو الشيخ صدح دي دولار ويقول في الآن لا دي ولي لابد دولار يقعد دك دشقة دي لابد دولار بوقات مدك دي بقصو نقضي سيقول جزاك الله خيرا إليها خيرا قصية وحفي عن بعض الترت لكن لابد دولار ويقول في الآن تاية دي لكن أرنك إيه فسر وحلوح أنه قاعد يقول نيو لعاك توحك وقف في الآن ويدي شقة دا أذقبته يلا عاك تدنك كقاعدة تاي سمري ديقمين سادت بالله كوغو بركين واي سادت لعقت كفعلي بان كوغو مركا لبدي دولار يا شقد قبطا اسلك تاويا عداله اسلا سمع انا وحن كودا ولاليا مركا ددك نسا كون نودن امدو وي بركيسناي بل ما انتو فيرسو لعق بد قادن سو خلا يابا ان انا وخي كوغو فيلانبا وخا كوغو فيلناتا امدو ودا كوربشن كودا نول بل فيرسو ودمديني وخا لا شيغا ميلها قاركود نينبا وسيرا اما ميل بو هيستا ninkii wasiirka habad u tagsa wax la waan maadeer baan hanyo we de gaarigan gaas igu shub meel buu haysta waa wasiir wax ku qoraya faatuurad buu ku siinay wax kale ka qaado gaas halka ka sii qaado gaasoon u gaariga kugu shubay adduun ogtayna beenta isna u ogeyo inay beenta ummadu say wax ugu hagaagsa ummadu waxa u baahantay cadaalad dadkeen wadamadooda kama carar lahayn hadii meelaha ay joogan cadaalad ku leh waxaan ogahay nin wadamada muslimiinta meel ka mid ah nin sheekh oo imika wadamada muslimiinta ku xireen waxa la soo wariyay in maalmi wadanka dhan maarso karotenada laga soo wariyay maxaa salaam salaam ayaa wuxuu doonay inuu mudaharaado mudaharaadkuna waxay dadku xaq u leeyihiin markii mudaharaad iyo baa la xiray wadankii baa lagu xiray wadan muslim weeye markii la xiray maxkamadii la keenay ayaa qaadigii baa wuxuu ku wariyaha waxa meesha la xiray maanta maxkamaddu u jooga nin maxamed baan u quuroday sallallahu alayhi wasallam sulmaanadeena suu xiri waxaan ku xukumay laba sano suu laba sano maadigu xukuntay war ilaahay ka boqo suu maanaadiga daba hadlaysa shan sano aan kaaga dhigay ninkii shan sano imika ku xiranyay wuxuu xukunayay in ma garano dadka badan ee jeelasha muslimiinta ku jira maanta fursa waa bilaa cadaalad dadka qoloyinkeena ku nool wadamada galbeedka muddadii dambe joogay waxa laga yaabaa in mabaadiidan waaweyn ee quraanka iyo diintu aanay oolin laakiin waxa laga soo qofku adlis wuxuu haystaa wax umuqata criticism kastaba aan ku sameeyno si kastaba aan wax uga sheegno laakiin waxaad moodaa waxaan maanta hayna cadaalada in xitaa dad kale ay naga wado hormareen waxaan soo jeedinaa marka ay quraayadan wax leedahay قوامين بالقسط واستاج عدالته شهداء لله الهي محي ومن خاطئ وقرا ان يكون فقيرا ان يكون غنيا او فقيرا اما فقير هنقض اما غني هنقض مركه قارك واخ لاغي بنت قنين مقف كو ظلمدو مركه قارك واخ لاغي بنت فقير نمقو ظلمدو سدرت واخ لي نفتي نحتا ولو على انفسكم نفتي نحتا مرخاتي كنقضا او كمر خاطف راه داي قلدنت والدينكي هويينكي ابياشي كورتا مد عدالتيدو تاتا هداي سدا كو سكون لهيد ميل سري غالهد وا ارغتيدا ماركا قايده نوعان كلي قرانكا كو قران اي تاني كميتي سوره الايده لا معناها اي سوره كو خيكتي سوره المائده كو جيرتا اي كو قرانت اي لبدو شيغين ددكو قست عدالت يو استاغان يو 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 يو, يو محاليرا waxweeyaan waa waxyaabaha ummadaha lagu badbaadin karo dhibaatooyinka maanta ummadaha badan dhibaatooyinka wadamada muslimiinta ka jira waxa asaaska koowaad labaad saddexaad afraad ah waa cadaalad darro hadii qofka miskiinka og yahay in ka madaxweynaha ama ka askariga wax ku sameeyo maxkamadaha la tagi lahaa waxyaabahan badan ee maanta crisiska dhibaatooyinka culayska faraha badan ee qaska badan ee caalamka islaamka ka jira maba uusan jiri lahayn waxyaabahan keenaya inay dadku xag jirnimo iyo dhibaato iyo qarxin iyo burbur keena waxaad moodaa mararka qaarkood waxay caqliyada bini aadmigu ay kharibmaysaa marka kuu maamulayeen
أنا لبده مدينة أنا مساكين تو أنا أمسرين إن حق وذا محكمة إن تلا هرتقان أي وحوي ديسن كريم وحنو قب حلا نبي جينا عليه الصلاة والسلام أي دعاء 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 أنا آيات دنكو صوح لي نن ما نن بو حكا أما هذي مالن نن كو حكا أما هذي أي صوت دون تي حوليسي مركو صوت دون تي بقول نبي عليه الصلاة والسلام وحبا ما حيستو ما أي أي كردي تدنا نن كو كلا دعاء عالم هذا الحم بقول هذا نبي عليه الصلاة والسلام عمر نمشي شو تشوي مركو عمر باح أنا أقول حلو أن الرسول كله نن كان نو أن المسلم هين أنا أندل يدانين كان وسنة وعلى أساس ساعة نظرة هذا شمهن واحد عمره لأنين كان كتير هذا النبي محمد صلى الله عليه وسلم وحاجة سفي عن ويديسه أنا جانا واحد أنا دقت له هذا يا رسول الله نكن وحي سوي عدي تاسي عدالة دكتورته نتساس ما يسهل لكن أتكو قايل سنة كان مهن كوس حق بوليه كان يقول على أساس بعد أرد تقع ما يشاء وقصة قاضي حيس وسين نكن نكن مركو تري يا وحي والله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله والله أحن دونيون إن أجعدو وحن قارعنا كتاب كهذا وهن بيجين النساء والنقمية عدالة دوا مهم تدك مسلمين تين يدحذو عدالة كل هذا تدك عن المسلمين تين وين عدالة كل هذا كمان هدي عدالة دو النقطة سي آيات دو شيء جسوا متصدا أصعتها وزو حد عيا مركا وحد النبي عليه الصلاة والسلام وقت يجي سيدعي يسبدل وين بينك وسمين كرنا تاريخ ذا بين آدمي ما أنت وحول المشكلة ذا هالظلم جا استلكا لبعتوين كهدينو عاودن كشاكينو قف قصة يدين كهدين كمدي ووجيه واقع تكتم عدن حال هذا هي دبتة كوسو جين دتك كنول سادر تدوان وكلات لنا كوه حتلينا يا يكو الله تلنا يبا إن كشقيان إن عدالة شرتو هدي عدالة دي شرتو وقفكو عدالة رير كيس قبيل كيس كهر إيمان كرا هدي قلدين ولا عليه كهر إيمان كرا هدي قلدين المدرسة دي كهر إيمان كرا هدي قلدين المدحويني سكهر إيمان كرا هدي قلدين هاي هدي وناكسين هنا عدالة دي كتاجر كريو وحنا سلاها سبدل وين بين سمين كرنا الله مدا كي تاريخ دي أصحاب النبي عليه الصلاة والسلام النبي محمد بسميين يك تاريخ دي إسلام كي قروح ده بدن مركز أخرده أتكيه ليسو إنك أستو تاريخ أبن بدون أنه لا ينحي لكن تاريخ دي نوخ ترسل نبي حوين تاريخ دي نوآيدة قرآن كساسو كلا يتبقني وإنو مالين كلا يوقتي كلا تاسين ما أنتكو جوجين إن شاء الله والسلام عليكم ورحمة الله وبركاته.